لعلي عسران حموشن شح نباري زلوا كتما هاجر سلام قدمي 30 عماوتي نزنبره بزحي حبرت سب تحساب تجرز تهانص بروجكت مستماي اغلغلتي وهب بمهلاو قربن طلبن كمطاطن كم زي كاله تغليصو بز مخنيات دما نبرتي صريتو زي حلو مايك سوتي يگددو بمهلاو نستفلالو ماي ولد حماماتي قالعو مهلاوم بمغلاص زملكتم تكالات فتح كناديلوم يحطم صقم طعمي يسول تدراريونا لله حزبنا ابوزح جرجق للو ابوزح غربات ينا مصلو علا خبدي مقراص له حصاون تقلعو خندي حمامات يوز الساعه تغاطيم مالتيو بسنك ماي بومبا ليت مصناي اب 6 ور حغليات مصنا اوزيله بقى لسومني ليت قطري اوزينا نحدر صقو حراسات نقلعو بطعم يلي صقمن ماي هم لله يفلطيو تاتا غدغار له تخويتا نيره تجميره يتملأتي تحريقه خذ ساس تخوينا ليت ملا او خاليت كتماتات بجبر السنه يكون بخالي خالي يكون زي تغيرو زي تسريحو ناتبهالا نسمعوا لنا عينا كتما هاجر سلام ግን እስካ ፈዚ ምንም ረአናየ ነገር የለይ በጣም ይተወጽዕ ዘሎ ስለዚህ በመንግስት ዲዩ በገበር ሰናይ ዲዩ ሓገዝ ልኸገብበረና ይላው حلافي بيت صحفت አገልግሎት ማይ ከተማ ሀገረ ሰላም አይተ ሰለሞን ተስፋይ ጸገም መስተማይታ ከተማ እናተባዓሰ ይኸይድ በምህላው ግዚያው ምሕዳር ትግራይ ትካላት ገበርት ሰናይን ፍታሕ ከናድዩ ይጽውዑ ክልተ عمقت غدا غدي انزلوانا تحنتي ካብ ተሰርحل تبلاش ወይ ዝበዝሕ ልዕሊ 7 ኪሎ ሜትር እዩ ተጓዒዙ ዝመጽእ ሄዱን እስካብ 700 ሜትር ሄድዩ ዝደፍእ ስለዚህው ብልሽት ኣሎ እዚ ወረዳ ይፈልጦ ክልል ይፈልጦ መሰረታዊ ጸገም ትናማይ ዓዊ ችግር ኣለና ኩሉ ግዜና እንጭቅጭቆም ምስ ከተማ በመሕዳር ኮይናውን ምስ ክልል ንራኸቢና በጀቱን ልዕሊ ዓቅሚ እዩ ስለዚህ እንጆ ተረኺብና ጥራሒና ከነተሓዘኩም ዝብልካ ኣሎ ትምላሽ እሰይ ስለዚህ እስከ ህዚ ናዛ ከተማ እዚኣ መፍትሒ ተቀመጠ ነገር የለን ከንቲባ ከተማ ሀገረ ሰላም አይተ ጎይቶም ኃይለ ማርያም ኣብታ ከተማ ዝረአ ዘሎ ጸገም መስተማይ ካብ ዓቅሚ ምሕዳሮም ላዕሊ ብምዃኑ ግዚያው ምሕዳር ትግራይ ቀዳምነት ይቡ ክሰርሐሉ ይግባእ ይብሉ ግዚያው መንግስቲ ምሕዳር ክልል ትግራይ ለኾነ መፍትሕታት ዝሕግዘና ተጀሚሩ ወዝነረ ኣብ 2010 ጀሚሩ ወነረ ተስፋታቱን ሕዝውን ልዕሊ ዓቅምና ይተወረዳ ስለዝኾነ ካብተን ዘሎ በጀት ዲዩ ተስብሰ እንጆ ዴታ ኣሳሲሩ ኣውዚ ተዝሕግዘና